ካቶሊካዊ ርዕሰ ኤጳርቅና ዘህባ አስመራ ኤርትራ እታ ብስምረት እትጓዓዝ ሲኖደሳዊት ቅድስት ስድራ በዓላት ልደትን ጥምቀትን 29 ታሕሳስ 2014 ዓ ም ግእዝ 7 ጥሪ 2022 ዓ ም ፈረንጂ ክቡር ህዝበ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ኣቦናን ካብ ጐይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ንኣኻትኩም ይኹን። እግዚአብሔር ብዓይኒ ምሕረት ስለ ዘረኣየና እንሆ ለብዘበን እውን ልደት መድሓኒና ዓለም ክነብዕል ኣብቂዑና ንኣኡ ወትሩ ኽብርን ምስጋናን ይብጽሓዮ። ኣብ ሃዋሁ ጉዕዞ ሲኖዶስን ዓመት ቅዱስ ዮሴፍን ስለ እንርከብ ኣርእስትን ትሕዝቶን ናይ መልእኽተይ ንቕድስቲ ስድራ ማለት ኢየሱስ ማርያም ዮሴፍ ዝምልከት ክኸውን መሪጸ። ካብ ቅድስቲ ስድራ ዝብለጽ ኣብነት ሲኖዶሳውነት ከዓ ኣይንረክብን ኢና። ምስኦም እናተጓዓዝና ካብኣቶም ከዓ ሓቀኛ ሓድነትን ሱታፌን ተልእኾን እንመሃር ይግበረና። ድንግል ማርያም ጓል ኢያቄምን ሃናን ኣብ ናዝሬት ብትሕትናን ብእምነትን ንቡር ሂወታ እናመርሐትን ከላእዩ ሓደ መዓልቲ ገብርኤል መልኣኽ ብእግዚኣብሔር ተላኢኹ ሰላም ንዓኺ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኽ እዩ ንስኺ ኻብ ኣንስቲ ዝተባረኽኪ ኢኺ እናበለ ብዘገርም ቃላት ዝተዛረባ። ንሳ ግን በቲ ትርኢቱን በቲ ዝተዛረቦ ቓላትን ኣዝያ ሰንበደት። እዚ ኸምዚ ዝበለ ሰላምታስ እንታይ ኮን ይኸውን ኢላ እውን ሓሰበት። ክንድዝ ዝኣክል ሰላምታስ ስቒልካ ይምጽን እዩ። እንታይ ከስዕበለ ይኽእል ኸውን ዝኽእሎ ድዩ ወይ ልዕሊ ዓቕመ ይኸውን እናበለት ከተሰላስልን ከተሓትትን ባህርያዊ እዩ። እቲ መልኣኽ ግን ማርያም ኣብ ቅድሚ ኣምላኽ ጸጋ ረኺብኪ ኢኽሞይ ትፍርሂ፣ እንሆ ኽትጠንሲ ወዲ እውን ክትወልዲ ስሙ ኸዓ ኢየሱስ ክትሰሚዮ ኢኺ። ንሱ ዓብዪ ክኸውን ወዲ ትልዑል እውን ክበሃል እዩ። ጸጋ ረኺብኪ ዝብል ዘረባ ተሓሪኺ ተባሪኽኪ ንሓደ ዓብ ተልእኾ ተጸዊዕክ ማለት እዩ። ብሓቂ ኸዓ እኖና ግዝእትና ማርያም ካብ ኵለን ኣንስቲ ኣደ መድኃኒ ዓለም ክትከውን ብእግዚኣብሔር ዝተመርጸት ጓል ኣዳምን ሔዋንን እያ። በዚ ምኽንያት እዮም ኣቦታትና እውን ኣብቲ ብስም እግዝእትና ማርያም ዝጸሓፉ ቕዳሴ ብኣማን ነጸረ እግዚኣብሔር ኣብ እምሰማይ ምስራቀ ወምእራብ ሰመንየ ወደቡብ ውስተ ኵሉ ኣጽናፈ ኣስተንፈሰ ወኣጼነወ ወኢረከበ ዘከማኪ ወሰምረ መኣዛ ዚኣኪ ወኣፈቀረ ሰነኪ ወፈነ ወወልዶ ሃቤኪ ዘያፈቅር። ብሓቂ እግዚኣብሔር ኣቦ ካብ ሰማይ ንምስራቅን ምዕራብን ንሰሜንን ንደቡብን ኣነጺሩ ጠመተ፣ ኣብ ኵሉ ገነት ኣሸተተ። ከማኽገና ይረኽበን፣ ንመኣዛኺ ተቐበሎ፣ ንግርማኺ ፈተዎ፣ ነቲ ዘፍቀሮ ወዱ ኸዓ ናባኺ ለኣኾ እናበሉ ድንግል ማርያም ኣብ ናይ መድሓኒ ዓለም ናይ ድሕነት ስራሕ ተሳታፊት ከም ዝኾነት ዝገለጹ። እንሆ እግዝእትና ማርያም ነቲ እግዚኣብሔር ዝሓተታ ሕቶ ሕራይ ዝብል መልሲ ምስሓበት እቲ ዝዓበየ ተኣምር ተፈጸመ። እቲ ቓል ስጋ ኾነ፣ ጸጋን ሓቅን መሊእዎ ኸዓ ምሳና ሓበረ። ነዚ ኢና ኣብ ትምህርቲ ክርስቶስ ምስጢረ ስጋዊ እናበልና ንጽውዖ። ከመ ተሓሳስባ ሰብ እንተ ተሓስብ እዚ ተኣምር ምስ ተፈጸመ ማርያም ኰሪዓ ኣብ ገዛኣ ኾፍ ኢላ ክትብጻሕን ክትገብርን መደለየት። ብኣንጻሩ ግን በቲ ግዜቲ ማርያም ንመገሻ ተበገሰት፣ ቀልጢፋ ድማ ንዝባን ይሁዳ ናብ ሓንቲ ዓዲ ደይበት። ናብ ቤት ዘካርያስ ብምእታው ከዓ ንኤልሳቤት ሰላም በለታ። ዓይኒ ካሪም ካብ ናዝሬት ገለ 120 ኪሎ ሜትር ይርሕቕ። ማርያም ግን ጸዋሪት ወልደ ኣምላኽ ኮይና ነቲ ናይ ድሕነት ሓርነትን ጥዑም ብስራት ሽዑ ንሽዑ ከተካፍሎ ተበገሰት። በዚ ምኽንያት ዘካርያስን ኤልሳቤጥን ጥራይ ዘይኮኑ እቲ ገና ኣብ ማህፀን ኣድዩ ዝነበረ ዮሐንስ መጥምቕ እውን ብሓጎስ ተሰራሰረ። ብሓቂ ንመድኃኒ ዓለም ተሰኪምካ ኮፍ ኢልካ ክትዛነ ኣይትኽእልን ኢኻ። ወትሩ ተጓዓዚ፣ ወትሩ ሃዋርያ፣ ወትሩ መስካሪ ክትከውን ይድርኸካ። ቅዱስ ማቴዎስ ወንጌላዊ ከም ዘዘንትዎ ልደት ኢየሱስ ክርስቶስ ከዓ ኸምዚ እዩ። ኣዲዩ ማርያም ንዮሴፍ ተሓጺያ ከላ ከይተቓረቡ ብመንፈስ ቅዱስ ጠኒሳ ተረኽበት። ዮሴፍ ሕጹያ ጻድቕ ስለ ዝነበረ
بحبو كحد جاه دا حسب أمبر كجالس أيد لين ما توس حدا عصرته وش من تكسب عصرته وتجعته يوسف بحكي أبص أجمي ترخيبو كم كنا عصب متن نماريم كأ بلبي يفكراس لزنبرة كم زن إحنا بقليلون جبرو كقلعة كوردة أيد لين بوردتا خبر ويسب كدن قتلو أيد لين بز مغنيات إنه هو ملاخذ زيابير بحلم ترايو كم زد ما بلو يوسف ود داويت اتخاب از ولد منفس قدوس لزخنه نحس اتخاب مريم موسى دا اي تفراه وديك تولد يا نسخه نهزبو كاب حطياتهم كدحنهم يمو سمو يسوس كتب ليخا يبلو كمتي ملاخ اغزيابير مريم عبي بسرات زبسرا كم اخا يوسف نزي زحق وسط عم زينا نقرو يوسف كا كاب دقاسو تنسيو ملاخ اغزيابير كم زازوزا قبره نماريام حصيتو وسدا كم كلتا فقرات مريمين يوسفن تنقغات سمعت قال اغزيابير ازيوم دلدلات امنتن تعززتن مخانومينا نري فقرم حبرتن حدنتن سلا زهابوم اتوللو غزي مسقربه قدوس لوقاس كم زبلو يوسف دما كاب بيت داويتن كاب عليتون سلا زنبره كاب غليلا خاب كتما نازريت مستا تنيسا زنبرت مريم حصيتو ناب يهودا بيتليهم ناب تبهال كتما داويت كتصحف ديبه يوسف ناي بعال كيدان ولادن ملو حلافنتن سلا زلبسه نتا بصحت ورحي حصيتو مريم غنا يسوس ام حصنا دين كلو قدست سدرا حبيرا التغعز شنو رساويت سدرا هونات يوسف نتا بصحت ورحي زغنت حصيتون نتي ام حصنا زنبره مدهاني عالمن بعبي حاليتن كسن يوم كتكنا خنومن جمرة عبيت ليهم مسبت حقا قزي حرسا بتح بخر ودا ولدت باجرغتون تقللتو وازيما بعلدتون بزقرم قالت اسكبتو امو واستغول ابن كدنتو امو قصل بلسون وتبيلو امو يوم تولد مدهاني عالم يوم تولد كساتي برهان اديو أبعت إمني أدك أستو بغطل بلس كدنتو أديو دما لومي مدهاني ألم توليدو لومي كساتي برهان توليدو بلتو بمبال نتعب المستير بقرهن يقلات إيقلتو إذا كلو كخون كاللقنا هزبي بثليهم كونا هزبي إيورساليم كم زيناتهم يم ريومو بزمغنيات مريم نودامس ولدت أبت محدرة قايش سفرا سلزينا ورم دما أما بالعمال أدك أسطو لوك أسكلت شوعت أتوم أببرخازنا برقواسط أنت زي كوينو كال كبت حمز متى وي بخونتاتهم زتقدسينا برن نساتهم كأ كم تيز استنقرم كوينو سلزرخبوه سلتيز سمعوان زرأيوان كلون أملخ أنخبرو أنه ودسون تملسو أبزئوان لدت مبار بفلاي نسدت النياتات نطوم زعرف اللو محدر الزسانو بفولي نذكرهم نسؤون محقاس ليسوس حيطان عبلبخا مقبال مالتيو مريمين يسيفن حبيروم نيورساليم كيدوم كملماد حقي خقبرو ليسوس حيطان ناب بيت مقدس أغربوو نطوم عب بيت الهيم كبابيان زنبرو كابكل التعامت نتحتي زعدميوم تبعتوت والعوت كقتلو مدبا بتم سبع السجل مسكروجن ملاخ زيابير يوسف بحلم ترايو هيرودوس نزه حصان كقتلو يدل للمو تنس نزه حصان ناديون حسكا ناب قبص هدم كساب زنغركا خا ابو صنح بلو قدس سدرا اندغنا حبيرا ناب عد غانا ختغعس ترخبت بتم نته حصان كقتلو زدليو كساب زموتو خا اب سدت صنحت هيرودوس مسموته انهو اب قبطي ملاخ اغزيابير يوسف بحلم ترايو اتوم نزه حصان كقتلو زدليو مويتوم يمو تنس نزه حصان ناديون حسكا نمدر اسرائيل كير بولو نسدما تنسيو ات حصان ناديون حيزو نمدر اسرائيل اتو ماتيوس كلته عسرته وتشعت كساب اسران حدن غنا ود هيرودوس اركيلاوس اب يهودا نغيسو سلاز نبرغن اب كندين بتليهم وي يورساليم زخدو ملاخ زيابير بزهابهم ممرحي
نتهزان حزوم كم حنتي بسمرت التقعس سينو دساويت صدرا نم مدرا قليلا ناب نازريت كدو تي اب وريت نازراوي كبهاليو زدت بهالا من تخفت سامكا نام نازريت اتيوم ابو تقمتون عمت متخا حبيروم نيورساليم ينقدوس كم زنبرو قدوس لكاس يزنتولنا يسوس ودع عسرته وكل التعامت كوينو نيورساليم مس ولدو ابزنقد اللوكزيغن عبيت اقم تفترة نسلست معالتي زاكل اتاس مرت صدرا نفاس زاتوا مسلت مريمن يوسفن سمبيدوم كيبلعو خيستيو كيدق اسون ودوم امد لاي تصمدو ابيت مقدس اما اكل لي كاونتي مسرخبوخا اديو بل ودي سلمتا دا خمس غبركنا انه انا نابخان تشجرنا كندليكا قنينا بلتو يوسس جن ازيو زغرمل سي زهبوم نمن تاي موتدليوني ابتنا يابوي بيت كلو خمس غبان دو ايتفلتون يخم بلوم قدس لوقاس قتيلو نساتم جنا نتز بلوم زربا ايتردؤون يبلنا يئززم ون نبره اديو دما نز كله نجر ابلبا توحلو لو نبرت يسوس كا ابكن ما املاخن سبن بتببن بقومتن بتصغان عبي بزوح زي برحالا نجرات سله زغاطما اتا سمرت صدراون تصصنيحا كاب زربا سقوطا تمرصيا مدهاني عالم بفقرا زتمرى تقعازيت صدرا بيت جن اوعي نابزحلن حنتي سمرت صدرا خوينايا نخلو تنبرون تسغرون اذا بسمرت التقعاز سينودساويت قدس صدرا انتي تمهرنا نزبل حتو نمملاس تمكرون ايتوم بكوخوب تمريحوم نتهصان كسغدلو زمتو سب اسغل ويسب طبب نرى سب اسغل مجمريا ابتصبيتيوم زنبرو زنبرو ابعلتاوي هيوتوم نزعابين زلعلن دحنت حرنتن ناتمنيو بتسفا سلز صبيو نزصنحون ملكت مسرايو خا بدليتن بتبعتن سلز تبغسو ابغعزوم نتزمرحوم زنبرك خوب كريئون كلاليون كالو ابسماي اشحت كوخبت لو انتغنه نتحدى نمدهاني عالم زمرحوم كوخب فليم كلاليون كل حديقوم ناقو كخطولن زحقزوم اتصنع امنتومن تسفاومنيو ابغعزوم برقت تمن تميتن تلماتن اراويتن بزوح كال انقفات اقاتي موميو حدا حدا قزيس اتزمرحوم زنبرا كخب كابا عينتوم يخول نبرا لساتومون ابتمن قدي كيساقون بزعبا قعزوومن كيتا تراطرون اي ترفون يخونو انتخونا سالات انعاتومن نزخلو اشن يفوم نتا نقوس عالم زتولد الله ختما انا دليو قعزوم كتسلو ابي يرساليم مسبتحو ناب نقوس هيرودس اتيوم مدهاني عالم ابي كم زولد حاتتو انتخونا نتكو خوب يخون لي يسوس ابن دا هيرودس ابيت مقدس وي ابي يرساليم اي رخبون بانصارو نتكو خوب تصبحن صحيه صدقن زخونه ولد اغزيابهر اب حنتي نشتو قشوت ابن دا حسر رخبو مس رخبو خا اب قدميو تدافيوم سجدلو ورقي ننغسنتو عطان نكهنتو كربه نمسواتنتو وفيم بناي هيرودس تنكل كيتتاللو كابتن سوم ذهبو هيابات عزيز عبي كبر عنك حزوم نعدوم ناب نبور علتاوي هيواتوم تملسو نحنا خا ناتوم مسيلنا بزتحدث امنتن تسفان فقرن بعميق حبرت بنطوف ستافي بتقوه تلقوه نقعز يدلينا عبزيز جميرنا يسلنا قعزو سينودسون بتكرسياننا كابانا اتحطو زلا ازي تسامدو زيو عبز باعلات لداتن تنكتن عملا قعزو سينودسناون نفس وكفنا او بسمرت ستقعزكي سينودساويت قدست صدرا يسوس مريم يسيف نفسين لبين هيوتين اهبكم اللخو وترو مساخم كم زقعز قبروني النابلنا خنص اللي قبا بحكي هتان توليدو لنا ودي توهيبنا يو نسخاء قزائنا كخوانيو نسو قروم مخاري برتو عملاخ زل عالماوي أبو مسفن سلام تبهيلو كتواعيو قزاءات منقستو أن عبي كخيديو بزمن منقستو دما كل قزي
سلام كخونيو عب زوفان نقص داويت كوينو خاء كغزئيو كاب حجي نزل ألم بحقن بفتحن كغزئيو لمون زي مسفن سلام مدهاني ألم عب لبنا عب غزانا عب كوم سننا عب رأس إبار كننا عملا بتا كريستيانا كولا ديزدالي كم مريامين يسيفن لبنا خفيتنا بتحقواس كنك بلو يخقلنا مستم والأخت قيناون سبهات الأجزي أبهر بسمعات وسلام بمدر سمروتو لسب نبل نخل نخاء برخون حقوسن بعال الدتن تمكتن يقبرلنا أبونا منقست أبتس فاريام ليك أباسات زبا منبر أسمراء